فرد واحد كان يهددنا واخذوا اخويا وهددنا، صار له 8 اشهر يهددنا، ودوا اخويا وهدد وودوه. وبعدين اجت الحكومة وساعدتنا. انا ناشدت الرئيس الوزراء السيد مصطفى الكاظمي ان يساعدنا، وشكرا جزيلا لانه ساعدنا.